یونیورسٹی ءَ نودربرانی زہرشانی برجاہ، نودربرانی گلانی جار ءَ پد کوئٹہ ءِ مزنیں وانگجاہ بند۔ بلوچستان یونیورسٹی ءُ بیوٹمز ءِ درستیں چست ءُ ایر مہتل دارگ بوتگ انت۔ نودربرانی گوشگ انت داں وہدے کہ بیگواہیں نودربر دیما آرگ نہ باں، وانگجاہانی بائیکاٹ برجاہ بیت۔ مستونگ ءِ دمگ ولی خان بائی پاس ءَ مزن دگ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری، پیپلز پارٹی ءِ راہشون ءُ قبائلی شخصیت سردار زادہ میر محمد خان ابابکی ءُ آئی ءِ سئے سیکورٹی گارڈ بیران، سئے مردم ٹپی۔ سوئی ءِ دمگ کچی کینال ءَ تیرگواری، تیرگواری ءِ آسر ءَ جمال نامیں مردمے بیران۔ ویل ءَ پد لیویز فورسز ءَ دمگ انگر کتگ ءُ ملزمانی شوہاز بندات کتگ۔ ویل ءِ سبب زانگ نہ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءُ مریم نواز ءِ سیاست ءَ چہ در کنگ ءِ اسکیم جوڑ کنگ بوتگ۔ پیسریگیں چیف جسٹس ءِ آڈیو شنگ بوہگ ءَ پد اسکیم ہم زانگ بوتگ۔ نوں وہد اتکگ کہ گوست ءِ ردیانی سرا دوبر چاری کنگ بہ بیت، راج انصاف ءِ وداریگ انت۔ پی ٹی I ءِ راہشون شہباز گل ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ دروگیں آڈیو شنگ کنگ بوتگ، پیسرا ہم اشاں دروگیں ہال داتگ ءُ معافی لوٹتگ۔ مسلم لیگ نون پیسرا ہم قطری نمدی ءَ بدنام کتگ ءُ دیمترا ہم انچو بیت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ امریکی فارنسک کمپنی ءَ تصدیق کتگ کہ آڈیو ءِ توار ثاقب نثار ئیگ انت۔ حق ءُ راستی یک روچے الم ءَ دیما کئیت۔ بارکھان ءِ مستریں شہر رکھمی ءَ 2 کروڑ ءُ 70 لکھ ءِ مالیت ءَ جوڑ بوؤکیں دلوتانی منڈی کرپشن ءِ آماچ۔ منڈی ءِ دیوار پرشت ءُ پروش انت، منڈی ءِ کار ناسرجم انت، بلے ٹھیکیدار ءَ کار ہلاس کتگ ءُ منڈی ءِ گیٹ ءَ کبل کتگ۔ صحبت پور ءَ سرکار ءُ محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ گیشتریں اسکول چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ تحصیل مانجھی پور ءِ گرلز ہائی اسکول ءِ ماڑی نوک کاری نہ بوہگ ءِ سبب ءَ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ دالبندین ءَ ٹریفک جام بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دالبندین ٹریفک ءِ جام بوہگ ءِ جیڑہ روچ پہ روچ گیش بوہان ءَ۔ دومی نیمگ ءَ پارکنگ ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک وتی گاڑیانی دگانی سر ءَ اوشتارینگ ءَ، چرشی ءِ سبب ءَ بازار ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجالے جوڑ بوتگ۔ I am F ءَ پاکستان ءَ 1 ارب 5 کروڑ ءُ 90 لکھ ڈالر دئیگ ءِ سفارش کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اسٹاف لیول ایگریمنٹ گیشینگ بوتگ۔ گڈی منظوری ءَ ایگزیکٹو بورڈ داں۔ I am F ءِ ردا وامانی پروگرام ءِ بحالی شرطانی سرا عمل درآمد کنگ ءَ گوں ہمگرنچ بیت۔ الیکشن کمیشن ءِ پیسریگیں سیکرٹری کنور دلشاد ءَ گوشتگ کہ کسانیں ملکانی تہا الیکٹرانک ووٹنگ مشین کارگر بوہگ ءَ انت، بلے مئے مزنیں ملکانی تہا اناں۔ امریکہ ءِ نیم ریاستانی تہا الیکٹرانک ووٹنگ مشین کار گرگ بیت ءُ نیم ریاست ءَ مینول ووٹنگ بیت۔ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن آمید گس ءَ ناظم جوکھیو کوش کیس ءَ ملزم سلیم سالار اور محمد سومار ءِ عبوری ضمانت ءَ داں 30 نومبر ءَ منظور کتگ۔ زانگ بہ بیت کہ ملزم ءَ چہ سندھ ہائی کورٹ ءَ حفاظتی ضمانت گپتگ۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ نیپرا ءَ لین ءِ نہاد ءَ 4.75 کلدار ءِ گیشی کنگ ءِ درخواست داتگ۔ چریشی ءَ پد مہلوک ءِ سرا 61 ارب کلدار ءِ گیشی ءِ بارے کپیت۔ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءَ ہم نیپرا ءَ یک یونٹ ءَ 29 پیسہ گیش کنگ ءِ درخواست داتگ کہ ایشی ءِ سماعت 2 دسمبر ءَ بیت۔ پنجاب ءَ گوستگیں 24 کلاکانی تہا ڈینگی ءِ دگہ 92 نادراہ ءِ رپورٹ۔ لاہور ءَ ڈینگی ءِ دو نادراہ بیران۔ اے سال ءَ پنجاب ءَ 23687 ءُ ایوک ءَ لاہور ءَ 17097 کیس دیما اتکگ انت۔